بلوچی گدار گلمات، ششمی در۔ نبشتہ کار اسلم تگرانی۔ دہکان سہب ءَ ملا ءِ بانگ ءِ وہد ءَ پاد اتک۔ دست ءُ دیمی کت، کاپر ءِ سر ءِ درنگیں کروس ءَ بانگ پہ بانگ ءِ چکا دات۔ آ چل ءِ سرا اتک، آسجاہ ءِ نزیک ءَ نشت، وتی دستانی تاپگ ءَ لگت۔ مروارد ءَ چاگ راستگ ات، بلے کمک لرد اتنت۔ آہانی میچلیں پس ءِ چکا مروچی دومی گودان ہم میتکگ۔ دہکان ہیالانی توکا بڈو وران ات۔ رنگ پہ رنگیں خیال آئی ءِ ذہن ءَ پیداک اتنت۔ برے گندلانی باہوٹیں پتا ات ءُ برے گوں ڈگار ءُ شہرکا۔ کدی کدی باریں گرماگی، کد کدی باریں گرماگی ترمپ وتی سراں ایر دئینت۔ کدی باریں اے جمبر بند ورنت، منی ڈگار ءِ سرا ساہیل کننت، درد گوارنت۔ من ڈگار ءَ اسپست ءُ سہرو کناں۔ برے آئی ءِ خیال ءُ گوردیم وتی تنگہیں مرک ءَ ات۔ ہمے بدگمانی ءِ چکاس ءُ وسواساں گر ءُ چیل ات کہ مروارد پترت، سیاہ چاہے گون اتی۔ بزیر سیاہ چاہ بر کہ تئی اڈ ءُ بندانی ژندی در کیت۔ چاہی تاکانی بوچ کوپ ءِ سرا یلہ اتنت۔ شیر من دوشتگ انت، کماشگ راستگ ءُ داتگ انت۔ شنک ءَ سستگ، میچل ءَ مات میتکگ، پس چلڈ کتگ۔ بولم کوہن انت، ریزتگ انت۔ آ سہب ءِ سرا ملا ءِ بانگ ءَ پاد کیت، خدا ءِ دوئیں پرز کتگیں نمازاں وانیت، نمازجاہ ءَ پیچیت۔ پدا ککڑانی ڈب ءِ دپ ءَ پچ کنت، شنکاں چہ واڑ ءَ در کنت، بزاں دوشیت، شیراں گرادیت، پساں سر دنت، دان چوپیت، ککڑاں دنت ءُ روچ ءِ ٹک کنگ ءَ پیسر درستیں چلوپگاں کنت۔ پدا بوبنگ ءَ زوریت کہ بے بروئیں پل ءِ ڈکاں ڈگارانی بنداں بندیت۔ جگ ءُ ننگاراں زوریت، منی ہم کوپگ بیت۔ گوکا چہ بنجاہ ءَ پچ کنت، مہارے کنت۔ ہمے ڈگار سالے دو رندا آہاں کشار دنت، چو ہما بزا کہ سالے دو رندا زئیت۔ گرماگ ءِ کشار، پیماز، ٹماٹر، اسپست، چیرک، چو بلے زمستان ءِ کشار، برنج، بانکلینک، بنڈی، دکن، کڑب ات۔ گرماگ ءِ کشار وہدے در اتک، آہاں گز بنا ڈگار پر کتنت۔ پدا گوک زرتنت، ننگار داتنت، ہمے گز سر ءُ چیر بوتنت۔ لہتے ماہ پد آہاں ڈگار دومی دست ءَ شومت ءُ بست ءُ توم چنڈتنت۔ مروارد ءِ سر ٹنگ ات پہ دار ءِ چنگ ءَ، بلے دہکان ءَ نزانت کہ اے دار چہ کجا کاینت۔ سرجمیں شپ اے بنڈ نہ مرت، دومی روک بوت۔ لوگانی دپ ءِ پدوم، کشک ءُ راہانی ہاک آئی ءَ رپت، وتی آکوٹ آورتنت۔ چلجاہ ءِ پر ہم آئی ءَ یک نیمگے ایر کتنت کہ بوت کنت کشاراں کرم ءُ شیرگو بگیپت۔ اے درست مروارد ءَ وتی کوہیں رضا ءَ کتگ اتنت۔ دہکان اے درستاں چہ بے سما ات ءُ شمشکار ات کہ ڈگار ءِ مستریں لوٹ آئی ءِ ہاک ءُ زور انت۔ تانکہ ہما روچ ءَ آئی ءَ ہاک مان رپتنت، کچواں کتنت۔ دوئیناں لٹ چست کتنت، ہر ءِ سرا لڈ اتنت۔ برے برے مروارد ءَ لاگریں کائیگر ءِ واستا جوانی بنداں وتی کوار بست ءُ ندگ ءُ کک برت۔ اگاں دیر ءَ چہ مسافری ءِ چم آئی ءَ کپتنت، گڑا پجارگ نہ بوت کہ اے جنینے ات، اگاں مردینے۔ کائیگر ءَ کاہ ءُ بوچ بکنت۔ یا کہ ہرانی شام آئی ءَ کدی ودار نہ کت کہ مردکار بیئیت و اشاں کدیم بدنت۔ ہمک روچ آئی ءِ کار پد اتنت۔ گندلانی باہوٹیں کماش کلگ ءِ ارجان ات۔ آ چہ لوگ ءَ در اتک، ڈگارانی نیمگ ءَ شت۔ ہشاش ءَ شوہاز ات۔ آئی ءَ گراست و کماش ءَ داتنت۔ سرجمیں شپ کماش واب ترت۔ آئی ءِ جکگانی توکا نرمی اتکگ ات۔ ہمے روچ ءَ مروارد ءَ مارت کہ مئے پتنکاں دارو و درمان بوگ لوٹیت۔ مجوسر، مر، کوئی بود، ازگند، پرچینگ و جاوشیر، اے ہمک لوگ ءِ بنکی لوٹ انت۔ اے اولی رند ات کہ دہکان مروارد ءِ دیما پژمردہ لنٹی لونجان اتنت، دستی سرا تکہ داتگ، جیڑگا ات، مونجا و ملور ات۔ باز دم برتگ؟ مروارد ءَ جست کت۔ اناں۔ گڑا بیچاری ءَ کپتگ ئے، ملور ئے۔ ڈگار رستگ، شریں کشارے بچاراں کہ کماش گندلانی باہوٹ انت۔ ایوکاں رون و موش چطور بیت؟ کیا گوشتہ تو ایوک ئے؟ من ڈگار ءَ وت روناں گوں، چرت مجن۔ دہکان ءَ اے گپ اشکت، آئی ءِ پیشانی ءِ کرچکانی مچی گار بوان بوتنت۔ دومی روچ ءَ دوئیں گوں وتی وتی داساں چیر کپتنت۔ آ ڈگار ءِ چیری نیمگ ءَ رونان و مچ کنان اتنت۔ ڈگار ءِ نیم آہان ات۔ مروارد ءَ چہ نزیکیں کور ءِ گیڑ ءَ ریدگیں پیش چار بن برت و سادے رست و ہمے گرامانی بندگ ءَ لگت۔ آئی ءَ اے گرام بستنت، برز ڈوکانی نیام ءَ پہ نامیں جاگہے ایر کتنت، تانکہ آپ اش مہ گیپت۔ روزرد ءَ آہاں ڈگار ہلاس کت، کوہانی ساہگ آیان اتنت، آہاں کاربوج کتنت۔ چہ مچ ءِ گرگ ءَ ایریں گرنچ ءَ بستگیں نان وارتنت۔ اے دہکان ءِ بنکی ہیل ات، تانکہ کار ءَ ہلاس نہ کنت، ورگ نہ وارت۔ بلے مروارد ءَ بس یک رندے نرنڈت کہ مردم کار ءَ وتی جند ءَ نہ کشیت و پدا پلارانی چنگ ءَ لگتنت۔ روچ سد و بد ءِ نزیک ءَ ات کہ دوئیناں سرے سرے دار چت، لوگانی نیمگ ءَ جہلاد بوتنت۔ تہاری ہمک نیمگ ءَ مانشان ات، وتی بیم ءَ دیان ات۔ شپ ءَ وہدے کہ نپادانی سرا دراج بوتنت، مروارد ءَ گوشت کہ منی دل کنش لوٹیت، منا نیپگان انت۔ اے اولی رند ات کہ آئی ءَ وتی لوٹ پدر کتگ ات۔ سہب ءِ سرا دہکان ءَ وتی کنٹ بریں تپر زرت، ڈگار ءِ چیری نیمگ ءَ وت رودیں گونش کوش کت و شپ ءَ آورت و دات۔ آئی ءَ کیش ءِ گرک سے گٹ چت، آ دگری ایر کت کہ باندا شیراں دوشان و گوشا چوپان و نارشت کناں۔ کماش ءَ سوارگ انت۔ آئی ءَ کونش شپا چل ءِ سرا دانچوپی ءِ سرا چپتنت، آپا کتنت۔ سہب ءِ سرا آئی ءَ شیرانی توکا گراستنت و برت کماش ءَ داتنت۔ کماش ءَ اولی گٹ ایر برت۔ گوشتی، منی چک، اگاں شما منا دروگ بند مکن ات، گڑا من گوشاں اے کیشیں دعوا کن انت۔ آئی ءِ بے مہمیں چمانی توکا ارس چتور گپتنت۔ آئی ءَ پت ءِ ارس شیپ گرگا دیستنت۔ چمی در اتکنت۔ منی پت چون بوت؟ منی چک، منا ہچ نہ ایں۔ اے کیش ءِ تام منی گٹا ایر کپتگ، من ہدامرزی ئیں تئی مات ءِ ترانگا کپتاں کہ یک ہور ءِ سالے ءَ شیر است ات۔ آ کورا شت کہ بستگ گوجاں، شیر و کیش اڈ کناں۔ بلے قدرت ءِ ہدا شپا کور ءِ بنا گروکا جتگ ات، بزاں ہورا گورتگ ات۔ کور ءِ آپ پیداک ات، تئی مات ءِ گوش ہم کمو گران و ڈامب بوتگ انت۔ آئی ءَ آپ ءِ توار اش نہ کتگ، دانکہ آپ اتکگ۔ کور ءِ توکا ڈل ءَ مزنیں کنری ءِ سرا سر کپتگ۔ تو بگوش، اے کیش چہ کجا آورتگ انت؟ ما کور ءِ کر ءِ ڈگارانی بن ءِ سندات ءِ کش ءَ گونش گڈتگ۔ گوں گونش ءِ گڈگ ءَ کماش گوشے نگٹ بوت۔ گونش ءُ مچ ڈگار ءِ دیمپان انت، بلا بلائیں ہاپاں اے سنداتانی نیوان انت۔ اے پہ گڈگ ءَ من نداشتگ انت۔ ایشی ءَ ڈگار ساہگ کتگ ات، پدا 3 سال انت کہ گونش مادگ بوتگ۔ روگنی ءَ چہ ابید دگہ ہچ مچ ءَ نہ بستگ۔ دھکان ءَ پد گردینت۔ وہد ءُ پاس وتی رنگ ءَ یک شلا روان اتنت، مروارد ءِ چک سرگ ءَ لگ ات۔ انچوش گمان بوگ ءَ ات کہ آئی ءِ چاریں ماہ سرجم کبل انت۔ مروارد ءَ چہ گرانیں لوہیگ ءُ کاہ ءُ بوچ ءِ چست کنگ ءَ پاریز ات۔ آئی ءِ لاپ روچ پہ روچ درآیان ات۔ ہپتمی ماہ ءِ نوک آزمان ءِ کبلہی پہنات ءَ مزنیں استار ءِ کش ءَ شینکانی تہا پر بوتگ ات۔ مروارد ءَ چہ ڈگاراں بڈے لمپش آورت ءُ آئی ءِ مرد ءَ کوہنیں روگنی ناہی تل جت۔ مزنیں ہارگ گرادی لوئیگی آئی ءَ پر کت، ناہ لہڑ داتنت، ناہ جشان ءُ ناہگ بوتنت۔ آئی ءَ چہ ارداں کوہنیں پشکے زرت ءُ تنگاری ءِ توکا ناہگ پرنچان کتنت۔ پونٹ سپت ءِ توکا کتنت کہ لاگریں کائیگر ءِ توشگ انت۔ تنگار چہ شیرگ ءَ نیم کپتان بوت۔ مزنیں ہارگ گراد لوئیگ ءِ توکا مان ریتکنت۔ چگردی بنڈے ہمے لوئیگ ءِ چیرا دات۔ لوئیگ جوش وران ات۔ چو زہر آؤکیں مردماں وتی لنٹاں سوچان ات۔ شیرگ لاڑ وران ءُ جشان ءُ بز بوتنت۔ آئی ءَ ہیر ریتکنت، چہ کرگین ءِ دیما ہیریں زک ہیر گیتک ءُ کوسیچا کتنت۔ پہ ہما روچ ءِ ودارا کہ ننک ودی بیت کہ آئی ءِ نکا جنت۔ ہشتمی ماہ ءَ آئی ءَ وتی آپ ءِ لوئیگ نیمان کت ءُ وتارا پاریزت، بلے انگت ہم بازیں کار ءُ چلوپگی کت۔ دہکان وت پریشان ات۔ اے درستاں چہ مستریں پریشانی اش ات کہ نزیک ءَ بلک ءُ دائی نیست ات۔ کوہانی پشتا یک میتگے است ات کہ اودا بلک مرادی نندوک ات کہ چکانی بلک ات ءُ دینبوگی کاراں بلد ات۔ ءُ دہکان ہم وتی چم ہمائی ءَ جتگ اتنت۔ دہکان ءَ مدام نوں وتی ہر ڈگار ءِ سرا نہ بست کہ کجام وہدا منا روگ بکپیت، گڑا گشاد تر بیت۔ مروارد ءِ تب ہراب بوہان بوت۔ دہکان ءَ وتی ہر پالام کت ءُ گوں گشادی ءَ وتارا مرادی ءِ لوگ ءِ دپا رسینت۔ بلے مرادی دزگٹ ات۔ آئی ءِ جند ءِ نماسگ چلگی دردان ات۔ دمانی ءَ پد چکے گریوگی توار ات۔ مرادی ڈنا در ات کہ زامات ءِ چادرا کشاں۔ آئی ءِ چم دہکان ءَ کپتنت، زانتی کہ منی رندا اتکگ۔ آئی ءَ زوت وتی نماسگ چت ءُ مشت ءُ وتی بکچا ہرا کت ءُ وت سوار بوت۔ دہکان ءَ ہر مہارا کت، مروارد ءَ وتی سبکیں درد گوازینتگ اتنت کہ بلک مرادی ات۔ آ کرگین ءِ لوگ ءَ پترت۔ دمانی ءَ پد مزنیں درد آیان اتنت، دیر نہ گوست چلگ بوت۔ بلک مرادی ءَ ننک ءِ ناپگ برت، ناہ ءُ پر پر کت۔ ہمے ناپگ بی بی مرادی ءَ دہکان ءَ دات کہ وتی شرتریں مچ ءِ سرا درنگی بکن یا کہ وتی ڈگارانی سرا کلے بکن۔ روان انت۔ History maker Balochi.